اوندے بعد اڄ گردے صاف کرو۔ ذرا ٹائم ݙیو، تساں جو آکھو گھر ویندوں، جھوٹے کھادی ٻیٹھو۔ تار لٹ ڳئی ہے۔ اچھا، اتھوں نا ہݨ تہاکوں پتہ، ساݙے علاقے اچ پکے تے ولیمے تے جیندے ہتھ چمٹا آ ونڄے، او ترائے ݙیہاڑے دی بھاڄی پا گھندے۔ ٹھیک ہے۔ حالانکہ اصول محفل دا، روٹی کھاوݨ دے آداب ہن۔ مہربانی سئیں، اے 100 روپیہ سردار ندیم خان ݙتے انعام دا، جناب دا شکریہ۔ آداب ہن محفل دے، تساں تاں ساݙا اسلام تاں آہدے ٻئے کوں ہتھوں پیش کرو۔ اے ترائے ݙیہاڑے دی بھاڄی پا گھندن۔ ہتھوں ولا اتھ کریندن ٻانہاں، او جو پروں چاتی آندا ہوئے پاتر، ولا اتھ کریندن ٻانہاں۔ میری ولا ای میکوں ݙے۔ ہݨ کنگݨی والی ݙانگ تاں نہ چا تے بندہ ولیمے تے آوے۔ زمیندار ہک کوں سکرات لڳی پئی ہئی، ݙاڈھا جھکا ہا تے انڳل ایویں کیتی ہس۔ انہیں، مہربانی سئیں، اے 100 روپیہ سئیں شیر گل خان ݙتے، دل شیر خان، فلک شیر خان۔ آ ناراض نہیں تھی، ہݨ شناختی کارڈ تاں نہ پیا بݨدا، کھلݨ پئے ڳئے، بندے بھل ویندن۔ سکرات لڳی پئی ہئی زمیندار کوں، ݙاڈھا جھکا ہا تے انڳل ایویں کیتی ہس۔ انہیں کوئی ݙسیندا مݙی ہے، ہووے تاں علاج کرو۔ چئی ڳن ملتان میڈی کیئر، 10، 20 آڑے جھلیے نے، گھر گھن آئے، نروا تھئے، جی ٻلی جو انڳل کریندا ہویں کیا ہا، ہوئیں ڄموں تلے دے ڳئے وے۔ کاہیاں چاتیاں جٹ ڳن، زمیندار ہی ݙیہدے کھڑے ہن، غریب ہی ݙیہدے کھڑے ہن، سونے دی دیگ نکل آئی ہے ڄموں تلے۔ 10، 20 آڑے گزرے نے، غریب بیمار تھئے، ݙاڈھا جھکا ہا تے انڳلیں ہوں ݙو کیتن۔ انہیں آکھیا، وے فلانے خان انڳل ہک کیتی ہے، اے ݙو کریندے، متاں کوئی مݙی ہووے تے میری اٹکل کرو۔ علاج کرݨ پئے ڳن ہن، میرے بھرا کیتیاں وک ڳن، ٹرنک وک ڳن، چوا ڳن، 10، 20 آڑے جھلیے نے، نروا تھئے، مہربانی سئیں، شکریہ جناب دا خدا۔ آباد رہسو، آپ کوں وݙائی ݙیسو۔ اساں تہاݙی نعت خوانی ودے کریسوں، میری فلاݨی شادی تے ڳیا سے تے ساݙی اتنا روزی بݨ ڳئی ہئی۔ وی اساں تاں اونویں ہݨ چڑھاوی ہے مریندے کھڑوں۔ 10، 20 آڑے جھلیے نے اونکوں ہسپتالوں غریب کوں، جئیں ݙو انڳلیں کیتیاں ہن۔ ولا نروا تھئے، گھر گھن آئن، جی ٻلی جو ݙو انڳلیں کریندا ہویں، کیا ہا؟ اونویں میں تاں سگریٹ منگدا پیا ہم۔ او تاں کہاڑیاں چئی آئن۔ انہیں ساکوں تلے سمدے پیوں، تریہواں ݙیہاڑا ہے، ٹنڈݨ کھادی ویندن، جیندڑی جھلیندے تھن، ہک ݙو چھوہریں سوٹیاں مار گھدین۔ ہک فقیر آ ڳئے، گھنٹی ݙتی ہسی دروازے تے، پنجویں منزل توں جوان تلے لہہ آئے۔ اوں آکھے حکم سئیں، اوں اللہ دے ناں دی خیرات منگدا، اوں اتے آ ونڄو۔ اتے جیڑھے چڑھ ڳئے پنجویں منزل تے، اوں معاف کرو۔ پور چاتے ساں۔ فوتگی تھی ڳئی ہے، جنازہ چئی ویندے ہن۔ جنازے دے نال 10، 15 بندے، پچھوں جوان کتے کوں سیرھے پوائی آندا، ہوندے نال 30، 40 بندہ۔ سائیکل موٹر تے جوان آن پچھوں رلیے، ہوں کتے والے کوں آہدا ہے، کتے کوں سیرھے کیوں ہیو؟ کون مر ڳئے؟ کیندا جنازہ ہے؟ اوں میری ذال مر ڳئی ہے۔ اوں کتے کوں سیرھے کیوں پوائی ودی؟ اوں ہیں تے پچے، ہیں تے میری جند چھڑوائی ہے۔ اوں تیرے پچھوں بندے کیوں لڳے ودن؟ اوں دھی چود میں کولوں کتا ودے منگدن۔ او جیڑھے باقی تنگ ہن۔ فقیر لنگھ ہک در تے خیرات منگی ہسی، ولدی کوئی نہیں آئی۔ سدا ترائے پھیرا ماری ہسی، کوئی ولدی نہیں آئی۔ لغاری بائے تھی۔ ویڈیو بݨی ہوئی ہے۔ جیڑھے کوئی ولدی نہیں آئی، دروازے کوں میں ولیکھا جھاتی پاتی ہسی، ݙیکھے تے اندر جوان ملاقات پیا کریندے۔ اوں عورت کوں آکھیے تے فقیر تڑنگے گھتی کھڑے، ہیں کوں تاں خیرات ݙے آ۔ او خیرات چا تے آئی ہے، ہاں میاں فقیرا خریت ہی چا گھن، اوں ایں چا ونڄ، خریت شریت میں کائنی گھندا۔ اوں ایں جی، اوں ایں خریت میں اوہا گھنساں جیڑھی اندر چلدی پئی ہے۔ جیڑھی اندر چلدی پئی ہے۔ اوں ونڄ آکھیے، او تاں کئی کنوں کوئی زباناں مریندے، او آہدے میں خریت اوہا گھنساں جیڑھی اندر چلدی پئی ہے۔ جوان تیار ہا، ٻاہروں نکتھا ہے، اوں خرے چل ڳئے، ایہو پوݨا ہی چٹ گھن۔ فقیر لنگھ ڳئے، فقیر ہن میݙے یار رچھیں والے۔ میں پچھے حال جو عورتیں نال ہی تہاݙے ٻول ٻچن تھیندن، جنہاں وستیاں رچھ ہک تے ویندو۔ اوں ݙاڈھے، میں جوان کائنی ٻیٹھے ہوندے، اوں جوانیں کوں اساں پتہ کائنی تے رکھݨ ݙیندے۔ سئیں مہربانی، شکریہ جناب۔ میں کہ ساکوں تاں قائل کر، ساݙے وستیاں جی آ ویندن رچھیں آلے۔ اوں اساں جو ڳیوسے وستیاں رچھ چھک تے پہلے پہلے اساں صدا کیتی۔ حق مولا جیون سردار دے ٻچڑے، کجا پڑھدا ہووی بھئی سئیں، روٹی بھاڄی دا سوال اے۔ او ایمان والے، اللہ دے پیارے، ݙودھ پتر آلے، کوئی تھالی اٹے دی آوے۔ جیرھیاں زنانیاں عورتاں ہویاں ٻاہر، سارا گھر دا گھر آ ڳیا۔ جے عورت ہووے کوئی ٻڈھڑی تاں اوں آکھے اساں رچھ کوں چوکی ݙتی، او ٹلن روہ دیاں بلائیاں۔ جے ہووے کوئی نوجوان تاں اوں آکھے اساں رچھ ٻلھا سٹیا، واہ واہ ویڑھے وسدے پن۔ جے ہووے امیدواری نال تاں اساں پھیری لوائی رچھ کوں، واہ واہ جوانیں دیاں کمایاں، کھٹ تے کممدا ہا جیوی۔ اوں ساری حویلی ٻاہر آ ڳئی۔ اوں اساں ایویں ٻول ٻچن کرا تے ول اندوں۔ جوان لنگھ ڳئے جوس والی دکان تے، ادا اڄ آکھے تے میں لڑائی کرݨی ہے، بھڑݨے، جوس the glass کتنے دا ݙیندی؟ اوں 5 روپے دا۔ ہووے گھاٹا ٻاٹا، اڄ میں بھڑݨے شر کرݨے۔ اوں بݨا۔ گلاس بݨ ڳئے، اوں پیتے، آکھے تے ٻیا بݨا، اوں ٻیا بݨایا، آکھے تے ٻیا بݨا، تیکوں آکھیا ہے میں بھڑݨے۔ گلاس ست پی ڳئے۔ اونکوں ٻیا آہدے تلے لہہ آ، میݙا جھیڑا کہیں نال کائنی، پیسے میں کنے کائنی، بھڑݨا تائیں میں۔ پرلا چپ کر ٻیٹھے، ہݨ میݙی کیا کراں؟ پولیس دا ڈالا ویندا پیا ہا، رات دا گشت تے ہک بندہ پیدل مزدوری کیتی تے اندا پیا، اوں آکھے پولیس والے روکے، کیا ودا کریندیں؟ اوں جھلے، اوں مزدوری تے ڳیا ہم، چرک تھی ڳئے، گھر ولیا وینداں پیدل ہاں، دعا قنوت سݨوا وے۔ اوں سئیں امام حسین دے خاندان کوں آندی ہووے تے آندی ہووے، میکوں کائنی آندی، تہاکوں آندی ہے تے میکوں ڈھک ݙیو۔ اچھا، واہ، عشاء دی نماز دے چوکھیاں رکعتاں ہن؟ اوں 20۔ چا او کھلا کٹیندے پئے ہن، سپاہی ہک نیڑے تھی ڳئے، آکھ 17 ہن، 17۔ اوں آکھے او 20 تے نہیں ٹھہندا تے توں آہدیں 17 ہن۔ مرویندی۔ اڄ کلوں 2 سال پہلے کماند بیچ تاں تھئے، تہاکوں پتہ ہے ڳنے the rate کائنا ہا، رلدا ودا۔ میں رات دا ہک جا توں ٹپدا پیا ہوواں تے جوان ڳنجے اچ کھڈڑا سٹی جاڳدا ٻیٹھا۔ میں آکھیا چاچا ڳنا تاں ملخ تے ممدا نہیں، کیوں جاڳدا ٻیٹھیں؟ آکھے جی او چیندا کوئی کائنی، میکوں چوری دا ݙر کائنی، میکوں خطرہ ہے متاں کوئی دھی چود میݙے پاسے ٹرالی سٹ ونڄے۔ میں کیݙے کریساں، کتھاں کڈھیساں؟ آکھیس۔ میں کنوں جوان پچھے، سائیکل موٹر تکھا کیڑھا ہوندے؟ میں جیڑھا مانگوا ہوندے۔ مولوی صاحب دا سائیکل چا گھدے مسیت اچوں چوری، اوں اعلان کیتے، سائیکل پچا ونڄو، ٹھیک نہ تے میں ابے والا کم کریساں۔ چور ݙر ڳئے، پتہ ہے ایندے ابے کیا کیتا ہا۔ چور سائیکل چا تے ولا کھڑا ڳئے حجرے اچ۔ ݙینہہ کوں ونڄ ٹکرے مول صاحب کوں، تہاݙے ابے کیا کیتا؟ اوں ٻیا کیتا ہسیا۔ ٻیٹھو۔ تاڑی تے ہک مارو، ایویں آئے ٻیٹھو یار، خبر کائنی، ٻیٹھو، میں تے خدا اندھارا ہے وݙے۔ اچھا ٹھیک ہے، ٻیٹھو۔ پولی کوں سݙے بادشاہ، ریت دی لکار بݨاوݨ نہ تے پھاسی ہے تیݙے کوں۔ پولی لنگھ آئے، گھر والی کوں آکھے جی کوئی بادشاہ دا حکم ہے، ریت دی لکار بݨا نہ تے تیکوں پھاسی ہے، کوئی مشورہ ݙیویں ہا۔ اوں بادشاہ کوں ونڄ آکھ ادھ کلو بھوسے دا ضرورت تھیسی۔ اوں ہمسائیں دے چوت تے ݙولیاں ٻدھ ݙتیاں۔ بندے ݙولیاں لڑکائی ودن، گزران کریندے ودن۔ بادشاہ دا حکم ہے۔ شام کوں کھولن ݙولیاں اچ ماسا نہ ہووے۔ ݙیڈھ مہینہ بادشاہ ݙولیاں ٻدھین۔ سݙے تھی پولی کوں، جیڑھا نسخہ ݙس ڳیا ہووے، او تاں کٹھا نہیں تھیندا۔ اوں آکھے لکار نہیں بݨدی۔ اوں آکھے کیوں؟ اوں آکھے چکناٹ ہوندے وچ ہے۔ پولی دی جند ایویں چھٹ ڳئی ہے۔ برات ویندی پئی ہئی تے نکاح کائنا پاتا ہانے گھوٹ دا۔ لنگھ ڳن جتھاں برات ونڄݨا ہا، اتھائیں کر مسجد ہئی، ٻہو اللہ دے گھر ہے، جتھائیں نکاح پاؤ ہاں۔ ٻہو۔ ٻہہ ڳن اتھائیں نکاح پیندے ٻیٹھے، جوان تلوار چا تے مسیت تے گھر آئے، اوں آکھے تساں مسلمان پکا کیڑھا ہے وے؟ یکے چپ۔ ہک ٻڈھڑا اٹھی کھڑے، کرا ہوں آئے میں ہاں۔ آکھے دور تھیا۔ گھدی ڳئے مسیت دے پچھوں لیلا ٻدھی کھڑا ہا۔ لیلے کوں تکبیر ݙتی ہے، تلوار کوں رت نال بھری آئے، ہوں کوں آکھیا دھیان کر کھڑ۔ ولا ولیا ہے، وے ٻیا کیڑھا ہے؟ انہیں ݙٹھو ٻڈھڑا ظاہر کائنی، تلوار کوں رت لڳی پئی ہے، یکے چپ۔ ککھ تھی تے اوں مولوی ݙو اشارہ کیتے نے، نکاح خوان ݙو تھی اے ٻیٹھے۔ اوں اے کائنا سئیں، ݙوجھے اڑے کیبل پاندے، میں اعلان کراوݨ آیا ٻیٹھاں۔ میں تاں ہݨ سݙ گھناں گلوکاریں کوں، میݙی حاضری پوری تھی ڳئی ہے۔ سراں چساں چا گھنو۔ اچھا، ٹھیک ہے سئیں، سئیں مہربانی، شکریہ۔ میں گلݨ پیر لنگھیا میلے تے، میݙے اڳوں جوان آن ٻیٹھے۔ ٹھیٹھرے میں ٹکٹ گھن تے ونڄ ٻیٹھاں سردار صاحب، جوان میݙے اڳوں آن ٻیٹھے، بلا پنجتھون، پٹکا، ترا، جیویں سائیکل دے اڳوں بھوں والی ٹرالی آ ویندی ہے، تہاکوں ایں ݙساں۔ میں جیݙوں جھاتی پاواں، میکوں دید نہ پووے۔ میں کیوݨی کوں آکھاں پٹکا لہا ٻئے، ساݙے پاسے پٹکے دا وݙا معیار ہے، میݙی عزت ہے، ہووے تاں ہیکوں اٹکل نال آکھ۔ میں مونڈھے تے ہتھ رکھے، میں آکھے چاچا، آکھے جی ابا، میں آکھے میکوں آکھیں ہا تیکوں کائنا ݙیکھݨ ݙیساں، 7 روپے میں ٹکٹ تاں نہ بھراں ہا، کئو تاں ٻاہروں اندی پئی ہئی۔ آکھیس کیویں ابا؟ میں آکھے جیلے دا تساں آئے ہو، میکوں کشا کائنی نظردی پئی، اے تہاݙا ترا پٹکا، اونجھے پٹکا لہا تے جھولیے پاتے جیویں جھڑ پٹیج ونڄے۔ میں ݙٹھے ویل تھی ڳئے، طبلے سرنگیاں نظرݨ پئے ڳئے میکوں۔ راجن پور وچ میں ٹپدا پیا ہم، ٹریفک والے میکوں سݙ مارے، میں کھڑ تھیاں، نیڑے تھی آئے، بھائی جان اپݨا تعارف کرویسو چا بزرگو۔ میں کہے جی بکھر پور دا ناظم، میں کیا حکم ہے میرے واسطے؟ اوں چپ کیتی، کلچ نپی چھوڑے، ڳیوم ٻیا یکا حال نہ دے 200 ݙے۔ اساں ترے چار بندے ٻیٹھے ہاسے تے پولیس دا ڈالا آ ڳئی، میں بریک ماری نے، ہاں سئیں اے سڑک کتھاں ویندی ہے؟ میں نہیں کݙے ہی نہیں ویندی پئی ہے۔ مہربانی سئیں۔ اے کتھاں ویندی ہے سڑک؟ میں نہیں کݙے ہی نہیں ویندی پئی ہے۔ ایویں تاڑ تاڑ تے آہدے کتھاں ٻہندی؟ میں جیندے تھک پونداں۔ ایویں ݙیہدا میݙی ذہنی مریض ہے، پاڳل ہے بجی ہے۔ چپ کیتی چھکی گنڈلا۔ ہئی اس تے میں سفر پیا کراں تے پچھلی سیٹ تے ٻیٹھا، کنڈکٹر اتھوں سݙ ماری ٹاپے توں، بزرگو کرایہ ݙیسو؟ میں کنے ہک پراݨا سراݨا 5 روپیہ، درمیانے تریمتیں ٻیٹھیاں ہن، میں بی بی او چا ݙیوا ہے۔ انہیں چا ݙتے، کنڈکٹر اتھائیں کھولے، ہاں جی، اے قائد اعظم جی دے ٹوپی کائنی؟ میں نہیں، گرمیاں لائی ٻیٹھا ہوسی، ݙیکھو کنوں لاتی ہوسی۔ ڈرائیور 100 تے پیا ویندا، میں آکھیا رکھ گھن، میں ݙٹھے چل ڳئے، او تے پمپ تے نہ چلدا۔ تریمتیں کھلن پچھوں تے ݙیکھن، یار میں غلط ڳالھ کیتی ہم کیا؟ اوں جو آکھے، سئیں قائد اعظم دی ٹوپی کائنی؟ میں نہیں، گرمیاں لائی ٻیٹھا ہوسی، ݙیکھو کنوں۔ شکریہ سئیں سردار مختیار خان صاحب، نوازش خدا، آباد رہسو سئیں۔ شکریہ سر، بڑی مہربانی سئیں۔ اے سئیں بھائی جان میکوں 500 روپیہ انعام ݙتے، جناب دا شکریہ۔ کجھ دوست اینجھے ٻیٹھن جیڑھے 500 تے رنج تھی ویسن۔ جوان دا ٻال روندا پیا ہا تے اوں گھر والی آکھے، ذرا نکڑے کوں تاں کھݙا۔ او چا تے ایݙوں روڈ ہا نال، اتھائیں آ کھڑے، بس اندی پئی ہئی، میں جھلی ݙتی ہے، بس والے روکے، وچلیاں سواریاں گیٹ ݙو تاڑی پیاں ہن، اجھو آئی سواری ݙیکھوں کون ہے؟ او پچھوں بس دے پھر تے ڈرائیور والے پاسوں والا ہے، استاد جی ہارن وڄے، سوچا نکا روندا کھڑے۔ او تاں کراچی the time ہا۔ او تاں کٹݨ والا سامان وچ رکھی ودے ہوندن۔ انہیں نکڑے کوں ہک پاسے چا ٻلھے تے آن کچے نے۔ گھر جو ٻال ہݨ روندا پیا ہوئے نہیں چیندا۔ اندھا ہا چوک تے لئی کھڑا ہے کوئی متھاج کوں رات ٹکاوݨ والا۔ بندہ آ ڳئے، گھدی ڳئے۔ اوں آکھے بیٹھک تے کیا ٻلھاواں۔ گھر گھدی ڳئے۔ ٻالیں کوں آکھے تاں ابا ناراض نہ تھیوائے، ہے نبی نا وساخ تے سو ماؤں دے ودھ ٻیا کھڑڑا سٹوں۔ گھر گھدی آئے۔ انہیں ابا ٻیٹھا رہے۔ روٹی شوٹی کھا تے سم ڳئن، کئی ویلا رات دا ہکل ݙتی ہے، ہے کوئی متھاج کوں پیشاب ٻلھاوݨ والا؟ انہیں ہک مائی کوں آکھیا، مائی دی لکڑ چا پکڑ تے ٻاہروں جا کھڑا۔ او جو مائی لکڑ پکڑی ڳئی ہے تے ٻاہروں آݨ کھڑائے سی، اوں ڳاٹا جا مروڑیے۔ ایویں وت گھنٹے دے بعد ٻی ہکل ݙتی اس، انہیں وت ٻی مئی پٹھی ہے، تریجھی ہکل ݙتی اس۔ وݙی مئی آکھے، چھوہریں سم ڳئن، میں آپ اٹھاں۔ لکڑ پکڑی ڳئے، ٻاہروں آن چھوڑیو تاں دسیندا آ چا۔ پیا ہا پلیا، تے حلوے کھادی کھڑا۔ چوتھی ہکل ݙتی، جوان آکھے، ٻال سم ڳئن تے میں ہݨ آپ ونڄاں ملی۔ لکڑ پکڑی ڳئے، ٻاہروں آن چھوڑیو تاں ڳاٹے جا مروڑیے۔ اندھا نکھتا ڳئے، اتوں سوجھلا تھی ڳئے۔ جوان مار جھانڈا کڈھے، پھوسی ڳوہا میل، حقے تے سوٹا رکھ، کندھی تے ٹھاسݨے چٹکے دی لاش تے لویندا ٻیٹھے، سوچیندا ٻیٹھے، لک گھر خچ ڳئی ہے۔ چھوڑا کہیں ٹینشن کیتی ٻیٹھی، پتہ تاں کہیں کوں کائنی۔ توں ونڄ شہر ٹر پھراں۔ شہر ایویں ٹردا پھردا ودے تے ونڄے تے ہک چوک تے اوہو اندھا لئی کھڑا ہے، کوئی محتاج کوں راہ ٹکاوݨ والا۔ ایݙوں آ رہا چڑاٹھاں چیریاں پیاں ہن، ہک چڑاٹھ اوں چا گھدی تے او سچے نس، او سچے نس۔ ٻئے آ ڳئے، وے پاڳل ہیں، محتاج کوں پیا کٹیندیں، نبینے کوں۔ ہوئیں رات اللہ ترسی کیتی ہے، من ٹکائم۔ ݙو چینی دیاں پلیٹاں تروڑیاں نس۔ پاتری بھنی اس۔ ویندی واری حقے کوں لت ماری ڳئی۔ ایندا کم ݙیکھ آکھیس۔ پیر سئیں نال دعوت تے لنگھ ڳیوں نے، کھانا سجا رکھیا، اسی کھانا تیار ہے۔ ونڄ ٻیٹھوں دسترخوان تے، ایویں پیر سئیں ڈونگے دا ڈھک پچے، اتوں مرچاں دے ترورا چھت ٻدھی کھڑیاں ہن۔ پیر سئیں ایویں پہلا لقمہ پاتے، اتوں تے ہنجوں دا نمونہ تھئے۔ خلیفہ مخاطب تھئے، سرکار کیوں ٻیٹھے روندو، خیر ہے؟ اوں آکھے جیڑھا خان ٻیلے والا میݙا فلانا مرید ہا، میں خبر لڳی ہے، اونکوں ݙاڈھی تکلیف ہے۔ اچھا سئیں، اوں آکھے، سوجی سے چرکے ٹھردی ہے، خلیفے جو سچے روڑا، کلو دی ہنج بر بر۔ سئیں مہربانی خدا، خیر ہووے ہے۔ شکریہ سر۔ خلیفے جو سچے سوجی دا روڑا، کلو دی ہنج بر بر۔ پیر پچھے، توں کیوں ٻیٹھا روندیں، خیر ہے؟ اوں آکھے جیڑھے تہاݙے مرید کوں خان ٻیلے تکلیف ہئی، فوت تھی ڳئے۔ ݙیکھ، ݙونہائیں نی پرکھݨ ݙتا۔ پیر لنگھ ڳئے مریدیں، جوان ہکل ماری ذال کوں، رن قبلہ آ ڳئے، کھنڈڑا چئی آ۔ پیر آ ڳئے، اوں آکھے پینگھا ٻدھا کھڑے۔ پر رن تݙی چئی آ، اوں آکھے داݨے پئے سکدن۔ ٻہو قبلہ ٻہو، فرش مولا دا، ٻہو، ٻہو۔ ٻہہ تھئن تلے، جے دنیا او پیا تے ونڄ میں گھوڑی کوں پاݨی پلائی آ، ایݙوں نال دریا واہ ہلا، اتھائیں پاݨی ونڄ پلائے۔ بھک جو ݙلیے جوانی وچ تے گھوڑی وئی۔ جوان تھٻاکے مار نکل آئے، ہݨ پیر ݙیہدا ٻیٹھے، نہ میݙی زین ہے، نہ مݙ گھوڑی ہے، میݙی کیویں کراں، ہووے تے ایندے نال پشتو الاواں۔ پیر آکھے، چہمیں ٻدھی؟ اوں آکھے قبلہ سنجھیں سودھی ٻڈھی۔ پیر آکھے، چہمیں گھوئی؟ اوں آکھے قبلہ بھت تے پھردی ݙوئی، او گھاݨے چاہیے۔ پیر سئیں نال دعوت تے لنگھ ڳیوں۔ پیریں کوں تھوڑا ٹائم ݙیوں۔ جوان کار تے ویندے پئے ہن، اڳوں واہل واہندا پیا ہا تے انہیں آجڑی کھڑا دڳ تے آہدا، پاݨی چھوٹا ہے؟ جی ہا سئیں۔ اوں آکھے ونڄو پئے۔ انہیں کار جھڳاوݨ پئے ڳئن، پاݨی وݙا ہا، کار ٻݙݨ پئے ڳئی ہے، جوان نکل آئن ٻاہر۔ آہدا پاݨی تاں وݙا ہا، ݙسیا نی وی۔ اوں آہدا میکوں کیا پتہ کل بدکاں تاں ٹپیاں ویندیاں ہن۔ لشاریاں کولوں مینہ گھنݨ لنگھ ڳیوں، لشاریاں آکھے مینہ چھڑ ڳئن، مینہ دے تہاکوں آر پار ݙیوں چا، مینہ پتے آ ویندی ہے تے ٻہہ تھیوو۔ آہدا جی مینہ دے آر پار ݙے۔ اوں آکھے کیا ٻیٹھا ݙساں تیکوں مینہ دا؟ مینہ دے جیڑھے سنگ ہن مٹھ چا پا، پھوکا نہ ٹپے۔ مینہ دی سری وصل جیݙی۔ مینہ دی ڳچی ہتھی چا سٹ۔ مینہ دی پانچ ݙیکھسیں آکھسیں دیوار لڳی پئی ہے۔ مینہ دے پچھوں پھرسیں، پٹھے ݙیکھسیں، مینہ دا آکھسیں تخت پوش پئے۔ مینہ دا پچھ ݙیکھسیں ایویں اڳ ڈھینگر گھلی آندی ہے۔ مینہ دا نند ݙیکھسیں چݙیاں پیگھا پئی آندی ہے۔ تلے ڈرم چا رکھ، دھار ہیں ڈھول۔ میری اینجھی مینہ عربی ݙیواوے۔ مینہ دیر کر تے سنبھرݨ پئے ڳئن۔ آہدا جی جیڑھی مینہ ساکوں پیا ݙیندی کیڑھی ہے؟ او ودی ہے پچھوں، آکھیس او ٹرݨ کوں الڳ۔ سارا زور لیندی ہے، پھوسی نہ مار سڳدی ہے۔ سنگیں چوں فلسے سمیت جوڑا ٹپیا ونڄے۔ پچھ ایویں جیویں کپڑے دھووݨ والی دڳی ہووے۔ تلے تلیاں ٹیک تے ونڄ ݙٹھے تے نر ہے یا مادی ہے۔ ݙو ہتھڑ زور لائے سے وال انگن دھار انگارا نہ پساوے۔ بندے دا زبان دے سپاہی ہوندن۔ نوکر کوں ہݨ اجازت سی۔